آواز بلند کرو۔ عظیم عبادت ہے، صلوات اچی آواز نال پڑھو۔ دعائے وارث کائنات تہاݙا اس مقدس مقام وچ ٹرایا قبول فرماون۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں سردار اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ حسین بادشاہ تہاکوں سدا سلامت رکھیں۔ اللہ حسین بادشاہ دے صدقے تہاکوں ساکوں کہیں دا محتاج نہ کرے۔ جو مومن بیمار ہن، مولا اس مجلس پاک دا صدقہ انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ جو مومن غریب ہن، اللہ وسیع تر رزق حلال عطا فرماوے۔ صلوات پڑھو، میں مجلس پاک شروع کر ݙیاں۔ وتی معطر کرو زباناں کوں نال۔ مجلس پاک دی قبولیت واسطے ہک صلوات پڑھ ݙیو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين. اچی صلوات۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد، محمد المصطفى أشرف الأنبياء والمرسلين، صلوات. وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، بلند صلوات. وعلى سيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا والمغصوبة جهرا سيدة النساء العالمين، سیݨ دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ ہتھ رکھ کے ماں دیاں قدماں تے، تے روئے عرض کیتی، شہزادے، تیݙا پیو بغداد دا قیدی ہے، میکوں وسدے شہر دے آ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ بہت سوہݨی مجلس پاک تساں سݨدے ٻیٹھے ہو۔ اس دا اجر عظیم جناب سیدہ تہاکوں ݙیسن۔ تیݙا پیو بغداد دا قیدی ہے، میکوں وسدے شہر۔ تھوڑے بندہ شاید میری ڳل سمجھی ہے۔ فرمایا، میکوں لوگ طعنے ݙیندن جو توں تاں ہک قیدی دا پتر ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے بڑی قبول مجلس۔ تیݙا پیو بغداد دا قیدی ہے، میکوں وسدے شاہ ردیا۔ سید آہدے میں ملݨ وینداں بابے کوں، کر ٻچڑے دی امداد۔ ݙوہیں ہتھ ماں دے قدماں تے رکھ کے آہدے، اماں ٹور وی سہی پیا، اے وی ݙس اتھوں کتنا پندھ بغداد۔ بس، ہو ڳئی، منظوری مل ڳئی۔ کتنی دیر لڳدی ہے؟ بڑی قبول مجلس ہے، بڑے درد والے لوگ ہو تساں۔ اللہ تہاکوں بس لکھ لکھ۔ اماں ٹور وی سہی پیا، اے وی ݙس اتھوں کتنا پندھ بغداد۔ سلامت رہو۔ ہک بند ہور پڑھداں، چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے ہو جنہاں بزرگ سݨیا ہے، بزرگاں دا بند ہے۔ آئے مومن مرد آباد رہیں، راضی ہووی ذات خدا دی۔ غریب آہدے جھکا تھی، میکوں ڳل نال لا، تیکوں آہداں ڳاہ صلاح۔ عقیدے والے ٻیٹھے ہو نا، میں صدقے تھی۔ کیڑھی ڳل؟ سید آہدا میݙی دھی معصومہ مغمومہ دی، کریں امتی نال نہ شادی۔ میں پتر ہاں موسیٰ کاظم دا، میݙی دھی آئی سید۔ منظوری مل ڳئی۔ لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ تساں بہت سوہݨی مجلس پاک سماعت فرمائی۔ رووݨ والے لوگو، عید دا ݙینہہ ہے، چھوٹا جیہاں شہزادہ ہے، ماں دے سامݨے آ کھڑے، ہتھ ٻدھے نس، وت نماݨیاں نگاہیں ماں دے چہرے تے لا کے آہدے، اماں سچ ہے، میں قیدی دا پتر ہاں؟ لکھ دفعہ جی، میں لکھ دفعہ اماں سچ ہے، میں قیدی دا پتر ہاں؟ پاک بی بی سوہݨے پتر کوں ہاں نال لایا، تسلیاں ݙتیاں۔ چاچا منہ چم کے آہدی ہے، نہ میݙا سوہݨا ٻچڑا، توں مبلغ اسلام دا پتر ہیں، توں کائنات دے امام دا پتر ہیں۔ ݙوجھا سوال کیتا، ہتھ ٻنھ کے آہدے، اماں تے اس ویلے میرا بابا کتھے؟ پاک بی بی فرمایا، دین دی تبلیغ دے سلسلہ چ تہاݙا بابا اس ٹائم بغداد ہے۔ وت ماں دے پاسے ݙیکھ کے آہدے، اماں جیڑھے مبلغ بغداد ویندن، او گھر نہیں ولدے؟ لکھ دفعہ۔ وت ہاں نال لا کے آہدی، ماں اڳے ٻہوں ݙکھی ہئی، ماں کوں روا نہیں، مقصد بیان کر، آہدا کے ہیں؟ اماں میں بازار ڳیاں، لوگاں مینوں طعنے ݙتن جو توں قیدی دا پتر ہیں۔ اس ویلے دا میرا دل بے چین ہے۔ اماں مینوں اجازت ݙیو، میں بابے کوں ملݨ وینداں۔ پتر کوں ہاں نال لا کے آہدی، بے شک ونڄیں، تیکوں منع تاں میں کر نہ سڳدی۔ جو تیݙے واسطے تیݙا بابا فرما ڳیا ہے، جݙاں تہاݙا بابا ٹریا ای توں پینگھے چ آویں، تیکوں چایا آسی، پیشانی چمی آسی تے میݙے پاسے ݙیکھ کے فرمایا نے، جیں ویلے اجازت منگے ݙے چھڑائے۔ منع میں تیکوں نہ کر سڳدی، لیکن سوہݨا ٻچڑا، تینوں علم ہووݨا چاہیدا ہے، تیں پہلے نہیں ٹرݨا، تیں توں پہلے تیݙے 11 بھرا ٹر ڳئے۔ واللہ ہک نہیں، جیڑھیاں سامݨے ٻیٹھی ہن، تیکوں ݙینہہ کوں نہ ونڄݨ ݙیسن۔ لکھ دفعہ آکھاں، ݙینہہ لہݨ ݙے، رات ڄمݨ ݙے، بھیݨ کوں سمݨ ݙے، جیں ویلے ویلا تھیسی تیکوں میں آپ جڳیساں۔ مومنو، ماء تے پتر دی ایہا ڳالھ اس بی بی سݨی ہے جیڑھی قم دے پہاڑاں چ رل کے مر ڳئی۔ سیدزادہ حکم ݙتا وے دعا فرماوݨی ہے۔ قم دے پہاڑاں چ رل کے مر ڳئی، ہک ہک بھیݨ دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، اڄ سمݨا نوے۔ اڄ نویں لٹ پئی پوندی ہے، اڄ سانوں قاسم ہی کلھا کرنا ہے۔ میں صدقے تھیواں، ݙینہہ لہہ ڳیا، رات تھی ڳئی، مغربین توں فارغ ہو کے بھیݨیں ساری رات نہیں ستیاں۔ سیدزادہ غریب بستر تے لیٹا، کروٹاں تبدیل کردا ہے۔ رات ڈھلی تے ماء پتر دے سراندی آ ٻیٹھی۔ چاچا، منہ توں کپڑا لہایس، رخسار چم کے آہدی، اکھ بھال، بابے کوں ملݨ نہیں ونڄݨا، جیڑھا کݙاں نہیں رنا ݙیکھے میݙو۔ ایویں اٹھیندا ہے تے ماء دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اماں میکوں کوئی نندر آئی ہے؟ بی بی آہدی ہے، تیکوں آئی نہیں، او ستی نہیں۔ اٹھی جاڳ او میݙا سوہݨا ٻچڑا۔ ماء پتر دی سیدزادہ تیاری کرائی، کئی وار منہ چمیس، بھیݨیں وارو وار ملیاں۔ اماں دعا ہے نا میں ونڄاں؟ پاک بی بی آہدن، بے شک ونڄ، لیکن چار ڳلاں ماء دیاں یاد رکھݨیاں نی۔ اماں فرماؤ۔ بی بی آہدی، پہلی ڳل اے ہے، رات دا سفر، ݙینہہ دا جنگلاں چھپݨا ای۔ ݙوجھی ڳل، کتھائیں راہگیر مل پوندے تے ذات پچھدن، توں انج نہ آکھیں میں سید ہاں، تہاݙی مرضی جیویں سݨو۔ اماں میں کے آکھساں؟ بی بی پاک آہدن، توں آکھیں میں شریف النسب ہاں۔ تیسری ڳل، کوئی وطن پچھی مدینہ نہ ݙساویں، توں آکھیں میں غریب الوطن ہاں۔ آخری ڳل دا خاص خیال رکھݨا ای، بابا مل پووی نا، کڑیاں آلے گس چم کے آکھیں، تݙاں ولسو جݙاں دھیاں مر ویسن۔ بڑی قبول مجلس ہے سید۔ ماء دعا کیتی، ٹر پیا۔ 2 مہینے کجھ ݙینہہ جنگلاں چ رلدا رہیا۔ 2 مہینے کجھ ݙینہاں دے بعد حلہ بستی چ آیا۔ مسلماناں دے رلے مغرب تے عشاء جامع مسجد وچ پڑھی۔ رووݨ والے لوگو، نمازی لوگ ٻیٹھے ہو، نماز توں فارغ ہو کے نمازی ٹر ڳئے تے غریب ٻیٹھا رہیا۔ میں ہور سلیس کرداں، میری ڳل تساں سمجھی نہیں۔ نماز توں فارغ ہو کے سیدزادہ گھراں والے ٹر ڳئے، مسافر ٻیٹھا رہیا۔ ہک نمازی ہے جیندا ناں لکھن ہے ابو بصیر، سفید ریش ہے۔ جیں ویلے لوگ ٹر ڳئے نا، ٻاہر والا مسجد دا دروازہ بند کیتس، عمامہ چاچا کھول کے ڳل اچ پائس۔ ہک ہک اکھ کئی کئی نیر ہے، کربلا دے پاسے ݙیکھ کے آہدے، قید تیݙے پتر دی بھلدی نہیں۔ تساں جو چپ کر ڳئے ہو، عابد دی سوکھی قید ہے۔ او قیدی سوکھا ہوندے جیندے نال بھیݨ قید ہووے۔ قید نہیں بھلدی۔ تے میں سݨیا اوکھا اوہی ٻہوں ہے جیڑھا رکوع وچ کھڑا ہے۔ بھیݨ دی قید دا واسطہ ای، ستویں امام دیاں قیداں تاں رہا چا کرا۔ تڑپے سید، آمین آکھی۔ بھائی جان، اوکھا جیہاں دور آہی، عباسیاں دی حکومت آہی۔ ابو بصیر ݙٹھا جو ٻچے آمین آکھی، سامݨے آ کھڑے، چہرہ ݙٹھس نورانی۔ ہتھ چمینس، آہدے، شہزادہ، تیرے چہرے تے جھوٹ نہ جڑدا ہے تے نہ سجدا ہے۔ دور بڑا ݙاڈھا جیہاں، مینوں سچ ݙس، توں حکومت دا مخبر تاں نہیں؟ مومنا، ایہو جیہاں جواب ݙتس، ابو بصیر ساری رات رنے۔ آہدے، نہیں چاچا، ݙر نہیں، جیکوں روندا کھڑا ہے، میں اوں غریب کوں ڳلیندا وداں۔ بھائی جان، مسافر سمجھ کے، مومن سمجھ کے نال لائس۔ گھر گھن آئے، بستر بݨا ݙتس، ٹھنڈا پاݨی، کھاݨا، جتنی ہو سڳدی ہاسی، مومن تے مسافر سمجھ کے عزت خدمت کیتی اس۔ غریب کوں نندر آ ڳئی۔ رات ڈھلی، سید اٹھے، نماز شب پڑھی اس، نماز واجب، ٻیٹھا مصلے تے، تعقیبات نماز وچ مصروف ہے۔ چٹی ݙاڑھی والے ہک ہک اکھ تے کئی کئی نیر ہن۔ ابو بصیر دی بیوی مونڈھا ہلا کے ابو بصیر دا آہدی، اللہ ڄاݨے کیہو جیہاں شہزادہ نال لا گھدا ہے، میں ساری رات غور نال ݙٹھا ہے، ستا نہیں۔ ہݨ وت ݙیکھ مصلے تے روندا ٻیٹھا ہے۔ پتہ کر اے غریب کیوں روندا ہے؟ سامݨے، شہزادہ میرا سلام، چاچا میرا سلام۔ وی کیوں ٻیٹھا روندا ہے؟ آہدے چاچا اپݨی قسمت۔ آہدے کوئی تکلیف آئی ہئی تاں مینوں ݙس، میں تکلیف تیری دور کراں، یا میں تیری صحیح خدمت نہیں کر سڳا، توں مینوں معاف چا کر، مینوں تیرے مزاج دا پتہ نہیں۔ آہدے چاچا اللہ تیرا بھلا کرے، تیں میری بڑی خدمت کیتی ہے۔ آہدے روندا کیوں ہے؟ آہدے اپݨی قسمت کوں ٻیٹھا روناں۔ آہدے کئی ڳل ݙس تاں سہی، کوئی ایہو جہی ڳالھ ہے تے رل کے روندے ہیں۔ رو کے آہدے چاچا جیکوں ملݨ پیا ویندا ہامی نا، راتی منع فرما ڳئی جو میݙو نہ آویں۔ تساں چپ کر ڳئے ہو۔ ابو بصیر تڑپے۔ شہزادے کوں ہاں نال لا کے پیشانی چم کے آہدے تیکوں ہک دفعہ منع کیتس، میکوں پنج دفعہ آکھس نہ آوݨ ݙیویں۔ مل ڳئی نا منظوری بادشاہ؟ اللہ تعالیٰ۔ ترے ݙینہہ رہیا، چاچا اجازت گھن ویندے، آہدے جن قسمت لے ویسی۔ میں دکھیاں دکھیاں ڳلاں کردا رہنا۔ شہزادہ میرے کول کیوں نہیں رہندا؟ آہدے چاچا، رسول دی شریعت دا حکم ہے، ہر مہمان میزبان کول ترے دن تک مہمان ہوندا ہے۔ چوتھے ݙینہہ جیڑھا اوں گھر وچوں کھاسی، اوں گھر دا صدقہ کھاندا ہے تے میرے تے صدقہ حرام ہے۔ سمجھ ڳئے ہے تاں کوئی سید۔ ہائے ہائے، آہدے رہ میرے کول، تیری میں سبیل تے ڈیوٹی، کافی ڳلاں جیڑھیاں میں چھوڑ ݙتیاں، سبیل تے ڈیوٹی لویں نا۔ آہدے چاچا اے نوکری میرے شان مطابق ہے۔ مومنا سبیل تے ڈیوٹی لڳی، آندے ویندے لوگاں نوں پاݨی پلاوے ہا۔ اس عرصے چ جوانو سوہݨی لہہ پئی۔ اللہ ڄاݨے میں کے آکھیا تے تساں کے ہے۔ سیدزادہ، اللہ دی کائنات وچ ایہو جئیں سید گزرن جنہاں کوں پردیس وچ ݙاڑھیاں لتھیاں۔ میرے تے سوال کرو سیدزادہ، او کیڑھا کیڑھا سید ہے؟ ہک حسین بادشاہ دا سوہݨا پتر اکبر، ایکوں چاچا پردیس وچ ݙاڑھی لتھی، لیکن فرق ہے، ایندی ݙاڑھی لتھی ہوئی بابے ݙٹھی، بھیݨیں، پھپھیاں، بھراواں، چاچاں، ماواں ݙٹھی، نہیں ݙٹھی تے ہک ونڈے دی بھیݨ۔ جݙاں ایں غریب کوں لتھی، ایندا اپݨا چوں ویکھݨ والا کوئی نہ۔ چٹی ݙاڑھی والے ابو بصیر ݙٹھی، گھر آئے، بیوی کوں سݙا، علیحدہ حجرے چ گھن ڳئی، جیڑھا شہزادہ ساݙا مہمان ہے، ٻہوں وݙا شریف ہے۔ بیوی آہدی شک نہیں۔ تہجد گزار ہے، پنج ٹائم the نمازی ہے۔ بیوی آہدی سچ ہے۔ آہدے تینوں ݙسݨ آیاں، ݙاڑھی سوہݨی لہہ پئی ہے۔ اچھا، اوندا ہے کوئی نہ ساکوں آکھے، آپ ایݙا وݙا شریف ہے، شرم توں آکھسی نہیں۔ ساݙی بیٹی عاصمہ جوان ہے، مشورہ کرݨ آیاں، اگر توں آکھیں اپݨی بیٹی دا عقد ایندے نال کر چھوڑاں۔ بیوی آہدی مشورہ پچھئی، مالک تاں توں آپ ہیں۔ شریکاں والے لوگ آکھسن، اوکوں بیٹی دا رشتہ ݙتا نے، نہ جیندے وطن دا پتہ ہے، نہ جیندی ذات قبیلے دا پتہ ہے۔ اتنی منت لا، ہک وطن پچھ چا، ݙوجھا ذات پچھ چا۔ بیوی دے منہ تے ہتھ ݙے کے آہدے، وت نہ آکھیں متاں گناہگار پئی تھیویں۔ بیوی آہدی کیوں؟ آہدے پہلی ڳل ہے، اس دور وچ ذات صرف سید چتائی ودن۔ ݙوجھی ڳل ہے، میں کئی دفعہ غور نال ݙٹھے، جئیں ویلے کنڈ کر کے ٹردے، میکوں ستواں امام نظردا ہے۔ اللہ تہاکوں وسدا رکھے، ہر حق پر نام ہے، ایہا عبادت ہے۔ بیوی آہدی اگر اے شک ہے تے بسم اللہ۔ بھائی جان، شادی دے ݙینہہ رکھی ڳئے، ڈیٹ the تعین ہو ڳیا۔ جواناں دیاں زندگیاں ہوون، جیڑھے جوان دی شادی ہوسی، خوش ہوسی، نیڑے لڳسن ݙینہہ۔ ایں غریب دے جیوں جیوں شادی دے ݙینہہ نیڑے آندے ویندن، ہک ہک اکھ تے کئی کئی نیر۔ سہیلیاں جناب عاصمہ کول آئیاں، اللہ ڄاݨے کیہو جئے مغموم شخص نال تیری شادی پئی ہوندی، ہر ٹائم روندا ہے، پتہ تاں کر کیوں روندا ہے؟ پیو کوں سݙس، بابا جان جی، میں سݨیا ہے جیڑھے شہزادے نال میری شادی پئی ہوندی ہے، بابا، او ہر ٹائم روندا ہے تے میں سمجھدی ہاں کیوں روندا ہے۔ بیٹا عاصمہ، او کیوں روندا ہے؟ بابا، او شادیاں، جنجاں، براتاں، خوشیاں چنڳیاں نہیں لڳدیاں جنہاں چ بھیݨ ہی نہ ہووے۔ بابا، میں یقین نال آہدی ہاں، مسافر دیاں کتھائیں ہن ضرور۔ بابا احسان لاؤ، اساں غریب کوئی نہ، اوندے کول لڳے ونڄو، جتنے محمل آکھے نال بھیڄو، جتنے ݙینہہ آہدے ڈیٹ ودھاؤ، جتنے نوکر آہدے نال ٹورو، اوکوں آکھو رو نہیں، کتھائیں ہنی تاں ونڄ بھیݨ ہی گھن آ۔ بھائی جان ابو بصیر سامݨے آ کھڑے، شہزادہ جی چاچا ہر ٹائم روندا ہے۔ آہدے ہا چاچا کیوں؟ آہدے اپݨی قسمت کوں۔ آہدے رو نہیں، جتنے ݙینہہ آہدے میں ڈیٹ ودھا ݙینا، جتنے محمل آہدے میں تیرے نال ٹرینا، جتنے نوکر آہدے نال بھیڄینا، کتھائیں ہنی تاں ونڄ گھن آ۔ ممبر دی قسم ہے، بھیݨی دا ناں ہے، غریب انج تڑپے جیویں پکھی نوں گز لڳدا ہے۔ پہلی دفعہ ابو بصیر دی اکھ اچ اکھ پا کے آہدے، چاچا توں جو آہدے بھیݨی گھن آ، او کݙاں گھر توں ٻاہر آئی ہے؟ میݙیاں بھیݨاں ٻہوں وݙیاں پردہ دار ہن، ساݙے پردہ گھر توں ٻاہر تݙاں آندن جݙاں اللہ دے دین تے وقت ہووے۔ سوہݨی ہو ڳئی، اللہ تہاکوں وسدا، ٻہوں سوہݨی۔ لکھ دفعہ بھائی جان۔ میں پس منہ کر کے آہدے، پالنے والا، بھاویں تاں واقعی سید ہے۔ چک دینار والے، شادی والا ݙینہہ آ ڳیا۔ مومن کٹھے ہن۔ ابو بصیر سہرا چا کے غریب دی پیشانی تے چٹی ݙاڑھی والے رکھا۔ وت ڈھائی مار کے رونا۔ ابو بصیر آہدے، آئیاں نہیں نا بھیݨ یاد؟ کل جو آکھا میں گھن آ، آہدے، نہیں چاچا، بھیݨ یاد نہیں ہے، ٹر ڳئے سڄݨ یاد ہے۔ کئی ڳالھ میں ݙسا تے چاچا، کیڑھی ڳالھ ݙساواں؟ کربلا دا میدان ہئی، میݙا ہم نام شہزادہ ہئی، او کوئی چاچے ایویں سہرے پائے ہن۔ صبح لوگاں اوندے سہرے تروڑ چھوڑے ہن، اوندی لاش تے گھوڑے بھڄائے نے۔ اوندی بنری دا ݙاج، میں ایں واسطے کھڑا رونا۔ بھائی جان، شادی ہو ڳئی۔ شادی توں بعد ہر جوان دی حسرت، خواہش، دعائیں منگدے، اللہ مینوں پتر ݙے، جیندے نہیں اللہ ݙیوے، شہزادے دا صدقہ۔ اے غریب ہر ٹائم دعا منگیا، ہر نماز توں بعد، اللہ مینوں ہک بیٹی ݙے۔ بھائی جان، اللہ دھی عطا کیتی۔ ابو بصیر نواسی کوں چایا، او حجرے چ آیا جتھاں سید ٻیٹھا ہئی۔ شہزادہ، جی چاچا۔ نت منگدا آویں، اللہ دھی ݙتی ہئی۔ مصلیٰ منگایس، شکرانے دے نوافل ادا کیتے نس۔ ہݨ دھی نوں ہتھاں تے چائی ٻیٹھے، ہک ہک اکھ تے کئی کئی نیر۔ ابو بصیر آہدے، اڳے منگدا آویں، ہݨ روندا کیوں ہیں؟ اس واسطے لایا، ایندا ناں رکھ۔ آہدے، چاچا تساں چا رکھو، تساں نانکے نیوے۔ ابو بصیر آہدے، اساں رکھوں اڄ تیݙا وطن ہووے۔ اساں رکھوں اڄ ایندیاں پھپھیاں ہوون۔ اساں رکھوں اڄ ایندی ݙاݙی ہووے، توں ناں رکھ، حق بݨے تے دعا کرنی ہے۔ سیدزادہ دھی دو ݙیہدا ہے، ذہن گھن ویندا ہے مدینے اپݨی حویلی چ۔ دھی دو ݙیہدا ہے، ذہن گھن ویندا ہے مدینے اپݨے گھر۔ ہک بھیݨ نال دھی دیاں شکلاں مل ڳئیاں نے۔ ابو بصیر دے پاسے ݙیکھ کے آہدا، چاچا میں اپݨی دھی دا ناں رکھا ہے فاطمہ۔ چپ کر ڳیا نا ابو بصیر، تڑپے تے رو کے آہدے، پتہ ہئی اے کیندا ناں رکھی ٻیٹھا ہیں؟ آہدے، چاچا توں چا ݙسا۔ ابو بصیر اکھاں بند کر کے آہدے، تے میݙے اٹھویں امام دی پیاری بھیݨ دا ناں ہے۔ متاں تیرے اتے مدینے والے سید ناراض ہوون۔ آہدے، چاچا توں رنج نہ تھی، مدینے والے سید ڄاݨن تے میں غریب۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ سوہݨی مجلس ہو ڳئی۔ ٻہوں پیار ہووے سا دھی نال، فطرت ہے۔ ہر غیرت مند تے شریف کوں دھی پیاری ہوندی ہے۔ مسافر سید کوں چوکھی پیاری اس واسطے ہئی جو ایندا دھی بغیر ہئی کوئی نہ۔ سیدہ سال 2، 3، 3.5 یا 3.75 سال دی پاک بی بی۔ چاچا ہوئے، کہیں کہیں لے پیو دا منہ چم کے آکھیا، ہݨ تاں ݙس چا اساں ہیں کون؟ صدقے تھیواں۔ مومنو، پیو دے رلے سمیا، بابے دے رلے مصلے تے نماز، کھاݨا پیو دے رلے۔ اس عرصے چ رجب دا چن چڑھ پیا۔ پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، بابا دعا منگ، شالا ایہو چن خیر دا ہووے۔ بابا جیڑھی ݙیہاڑ دا چن فلک تے آئے، دھی دا ہاں لہہ ڳئی۔ بابا اڄ ستویں رات ہے، مینوں ہک ݙراکلا خواب آندا ای۔ بیٹا کیڑھا خواب؟ بابا میں ݙیہدی ہاں ہک بی بی ہے میݙے سن دی، جنہاں دے کن زخمی ہن، نیلے رخسار ہن، ہتھاں تے ڳل اچ ہن رسیاں۔ کئی کئی وار میݙا منہ چم کے آہدی ہے، فاطمہ تھوڑا ستی کر، بابے کوں رڄ رڄ کے ݙیکھ گھن، تیݙے یتیمی دے ݙینہہ آ ڳئن۔ بابا اوں بی بی کول میں ناں پچھے، توں آکھے میݙا ناں ہے وی معصوم سکینہ۔ بابا مینوں اللہ دے ناں تے ݙسا، اے سکینہ میݙی کجھ لڳدی ہے؟ سݨیو بھئی نا بات، اللہ تو سید فرماوے نا، بیٹا او سردار ہن، اساں انہاں دے نوکر ہیں۔ بھائی جان، ترتیب اے ہووے ہا، روٹین اے ہووے ہا، پیو ونڄے ہا ڈیوٹی تے، بیٹی نال ٹرے ہا در تک۔ پیو ٻاہر، دھی در تے ٻہہ ونڄے ہا، سارا ݙینہہ پیو دی انتظار کرے ہا۔ بابا ولے سا نا، آکھیا، فاطمہ بیٹا۔ جی بابا۔ دروازہ کھولو نا۔ پاک سیدہ دروازہ کھولے نا، ایݙی حیا آلی سیدزادی ہے، پیو دے منہ دو نہیں ݙیہدی۔ پیراں دو ݙیکھے ہا، پیو چاوے ہا، ہاں نال لاوے ہا تے مسند تے ونڄ ٻہاوے نا۔ نکیاں دھیاں آلے، اڄ جئیں لے بابا ٹرݨ لڳا سی نا، دامن پکڑ کے آہدی، بابا اڄ تساں ٻاہر نہ ونڄو۔ بیٹا کیوں؟ بابا اڄ دھی کوں کھا ڳئی۔ بیٹا وت کوئی خواب ݙٹھئی؟ ہاں بابا، اڄ میں ہک بی بی ݙٹھی ہے جنہاں دے کھلے ہوئے وال ہن، کالا لباس ہے، ݙوہیں ہتھاں نے پاسے تے۔ میں چا کے جھولی چ ٻہا کے پیار انج کیتا نے، جیویں ݙاݙیاں یتیم پوتریاں نال کریندیاں۔ بابا میں تیری منت کردی ہاں، ٻاہر نہ جا۔ بیٹا میں اڳے نالوں پہلے ول آساں۔ اچھا بابا، ڳل دھی دی سݨی ونڄ، اڳے ٻیٹھی رہندی ہاں، جے تئیں نہ ولسیں اتھائیں کھڑی رہساں۔ میں صدقے تھیواں۔ سیدہ سبیل تے کھڑا ہک ظالم، آکھے ذات تاں کون ہے؟ واسطہ ݙتس پاک بی بی the. غریب آہدا جیوں جیوں سلوک کر، میں ہاں سید۔ ظالم بازار آیا، انگور خریدے، زہر خریدا۔ اے سیدہ میری منت ہے، جݙاں کوئی سید لبھسی تحفہ ݙیساں۔ ظالم آہدے کافی عرصے توں میں تینوں ڳولیندا ودا ہاں، توں میکوں لبھدا نہ ہیں۔ ہک داݨہ تروڑ کے منہ وچ پاتس۔ بھائی جان، ایہو جہیں ظالم زہر ہئی نا، جگر تے اڳ پا ڳئی۔ جگر دے ٹکڑے جوانو کپی کپی کے ٻاہر پین۔ ظالم دے سامݨے غریب کوں ݙو الٹیاں خون دیاں آئین۔ اے طنزاً آہدے سید ہور کھا، آہدے شرم نہیں وی آندی، میری دھی کوں رووݨ دا ݙا ہی نہیں آندا، او ظالما۔ جیڑھا ݙکھ آوے نا بھائی جان، سڄݨ یاد آندے۔ فطرت۔ جگر دے ٹکڑے ٻاہر، دیواراں دے آسرے، کہیں ویلے رضا دے ناں ہکلاں مریندے، کہیں ویلے بھیݨیں یاد آندیاں۔ ٹردا ہی آندے تے روندا ہی آندے۔ 5 یا 7 منٹ میرے ݙیکھ۔ چند آنسو آ ڳئے، چند ہور آ ونڄن۔ میں صدقے تھی پواں۔ بھائی جان، او در تے آئے جتھاں دھی کھڑا ڳیا۔ ہکل مار کے آہدے فاطمہ دھی، دھی تڑپی اے، جی بابا۔ غریب آہدے دروازہ لہا، اڄ بابا کھڑ نہیں وی سڳدا۔ صدقے، صدقے۔ نکیاں دھیاں آلے۔ پاک بی بی دروازہ کھولا، بھائی جان، میری پہلی ڳل یاد ہوسی، پیو دے منہ دو نہیں ݙیہدی، پیراں دو ݙیکھیا۔ چک آلے ممبر دی قسم ہے، 5-7 منٹ بابے دے پیراں دو ݙیہدی رہی، وت ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی ہے، بابا، اڄ ناراض ہے؟ سید آہدے نا بیٹا، کوئی شریف پیو کݙاں شریف بیٹیاں تے رنج نہیں تھیندے۔ بابا، مینوں چایا کیوں نہیں وی ہے؟ ممبر دی قسم ہے، غریب نوں تیسری الٹی دھی دے سامݨے، ہکل مار کے آہدے، بیٹا، طعنے نہ ݙے، ہک دفعہ میݙو ݙیکھ۔ صدقے۔ دھیاں آلے، جݙاں سیدزادی ݙٹھا ہے، غریب دے جگر دے ٹکڑے کپی کپی کے بھائی جان ٻاہر پئے آن۔ ݙوہیں پیو دے قدماں تے لا کے آہدی ہے، بابا، کئیں مارئی؟ غریب آہدے، فاطمہ، مینوں زہر مل ڳئی ہے، میں ٹر نہ سڳدا، میݙے ہتھ چوں نپ مینوں چارپائی تائیں لے ونڄ۔ اوئے نکیاں دھیاں آلے، 4 سالہ سیدزادی پیو دے ہتھ چوں پکڑی آندی ہے، چارپائی تے لے آئی ہے۔ غریب آہدے، فاطمہ۔ جی بابا۔ مینوں بستر بݨا ݙے، بابا کھڑ نہیں وی سڳدا۔ اوئے نکیاں دھیاں آلے، سیداں، ہر مجلس جݙاں اے مضمون پڑھاں، مومناں دی منت کردا رہناں، رنج نہ تھئے کرو۔ کہیں دی 4 سالہ دھی ہووے، نواسی ہووے، پوتری ہووے، جئیں ویلے گھر ول ونڄائے، اوندے ڳل وچ ٻاہیں چا پوائے، اپݨے بستر دے نیڑے گھن ونڄائے، پیار کر کے آکھائے، بیٹا، مینوں بستر بݨا ݙے۔ چک آلے، تہاݙی 4 سالہ دھی بستر بݨا لوے، بے شک نہ رنا کر، نہ تاں ماتم کرݨا تیرے مذہب وچ جائز ہے۔ سیدزادہ سیدزادی اڳوں بستر بݨاوے، پچھوں لپٹی ویندا، اڳوں بݨیندی آئی، پچھوں لپٹی ویندا، پیو دے ڳل وچ ٻاہیں پا کے آہدی ہے، بابا، مینوں بستر بݨاوݨ دا ݙا۔ جیندے رہو، جیندے رہو، جیندے رہو، سوہݨی مجلس۔ سیدزادہ، ممبر دی قسم، غریب اپݨے ہتھ نال بستر بݨایا، بستر تے ستا ہے، دھی ݙیہدے پنجویں الٹی خون دی آئی ہے۔ صدقے تھیواں۔ وت ہکل مار کے فرمیندن، فاطمہ۔ جی بابا۔ ماں کن ڳئی ہے؟ نانکاں دے گھر ڳئی ہے۔ سید فرمیندے، بیٹا جی، جلدی کر، ماں نوں بلا، بابا لحظے دا مہمان آئی ہے۔ اوئے نکیاں دھیاں آلے، سیداں دعا پیا کرینداں، شالا کوئی جوان پیو چھوٹی جئی دھی دے سامݨے نہ مرے۔ چاچا ہک قدم اڳاں چاویا، نو نو دفعہ بابے دا چہرہ ݙیکھیا۔ ہک قدم اڳاں چاویا، نو نو دفعہ بابے دا منہ ݙیکھیا۔ 11ویں قدم تے ڳئی ہوسی، ایویں آئی آئی جیویں جھڳ دے پاسے پاݨی آندے۔ ستے پیو دے ڳل وچ ٻاہیں مائی پئی آلے سروک آہدی ہے، بابا میں اڳاں ٹردی آں، تیݙیاں اکھیں ویندیاں نٹیندیاں، بابا تیݙیاں مٹھیں ویندیاں گھٹیندیاں، بابا توں ݙسا، تیݙے بغیر اتھاں میں اللہ رہسݨ دا کوئی نہیں۔ جیندے رہو، جیندے رہو۔ بابا میݙے آنا تئیں دنیا نہ چھڑائے۔ بیٹا، بابے دا وعدہ ہویا، جے تے نہ آسیں دنیا نہ چھڑیساں۔ ہݨ کیا دھیاں آلے سیدزادی دی کیڑھی حالت ہے؟ نعلین لتھی ہوئی ہے، چادر ڈھلی ہوئی ہے، زلفاں مٹیاں رلیاں ہوئیاں نا۔ ممبر دی قسم ہے، پریشان حالت ہے، بھڄدی ہوئی ماں دے سامݨے بھائی جان آ کھڑی ہئی۔ جئیں نانکاں دے گھر آوے، قیامت دا منظر آ، ماں دی چادر لتھی ہوئی ہے، صندلہ موت دا ٻدھی ٻیٹھی ہے، صف ماتم وچھائی ٻیٹھی ہے، ماتم کر کے آہدی ٻیٹھی ہے، ہائے غریب، ہائے مسافر، ہائے اللہ راضی۔ اللہ ڄاݨے کہ رضا نوں ݙسایا یا کوئی نہ، اللہ ڄاݨے کہ دھیاں نوں اطلاع ݙتی ہے یا کوئی نہ، تیݙا کوئی پتھر دا جگر ہے، توں نہیں روندا۔ دھی ماں دے سامݨے آ کھڑی، آہدی، اماں، میݙا بابا پیا سݙے وئی۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، فاطمہ لڳی ونڄ، بابے دے اڳوں ہتھ ونڄ ٻنھ، اوکوں آکھ ناراض نہ تھیوے، میݙی مجبوری بݨ ڳئی ہے، نہ تاں لڳی آواں۔ نکیاں دھیاں آلے سیدزادی ایویں آئن جیویں جھک دے پاسے بھائی جان پاݨی آندے۔ ستے پیو دے ڳل وچ ٻاہیں پا کے آہدی ہے، بابا، اماں نہیں آہدی، ساݙی لڳدی جو کجھ نہیں ہے، ساݙے وطن دی نہیں، ساݙے خون دی نہیں ہے۔ ہکل مار کے آہدی ہے، بابا کتھائیں؟ میݙیاں پھپھیاں راہندیاں نے، مینوں ناں ݙسا، میں ہکلاں ماراں۔ کتھائیں میݙے چاچے راہندے نے، مینوں ناں ݙسا، میں ہکلاں ماراں۔ کتھائیں میݙی ݙاݙی راہندی ہے، مینوں ناں ݙسا، میں ہکلاں ماراں۔ کتھائیں میݙا ݙاݙا راہندا ہے۔ سوہݨی ہو ڳئی، سوہݨی ہو ڳئی مجلس۔ بیٹا، جی بابا۔ ماں کیڑھی ڳل آکھی؟ بابا سمجھ نہیں آندی، صندلہ موت دا ٻدھی ٻیٹھی، ماتم ٻیٹھی کریندی، صف ماتم وچھائی ٻیٹھی ہے۔ بابا کوئی پیراں نے جنوں زہر مل ڳئی ہے۔ بابا اماں ہتھ پئی ٻنھدی ہے، اماں نہیں آہدی۔ نکیاں دھیاں آلے غریب نوں ستویں الٹی سیدزادہ سامݨے دھی دی آئی ہے۔ ممبر دی قسم ہے، اٹھی ٻیٹھے، ہکل مار کے آہدے، فاطمہ، میݙے سامݨے مٹی تے ٻہہ ونڄ۔ دھیاں آلے سیدزادی ایویں ٻیٹھی ہے جیویں نمازی تشہد وچ ٻہندے۔ مسافر سید نے اپݨے ہتھ نال دھی دے سر دے سیدزادہ وال کھولے، مٹی چا کے دھی دے سر وچ روا کے فرمیندن، فاطمہ، ݙوہیں ہتھ سر تے رکھ چا، ماں دے سامݨے ونڄ کھڑ، اوکوں آکھ، ماں بے شک نہیں، لیکن بابے مجبوری پچھی آئی ہے۔ نکیاں دھیاں آلے دھی دی یتیماں آلی شکل ہے، ماں دے سامݨے آ کھڑی ہے۔ ہکل مار کے آہدی، اماں، آ بے شک نہیں، لیکن ہک دفعہ میݙو ݙیکھ۔ نکیاں دھیاں آلے جئیں لے آسماں ݙٹھا ہے، دھی دے وال کھلے ہوئے تے مٹیاں رویاں ہوئیاں۔ تلیاں ٹیک کے اٹھیندی آئی ہے بھائی جان، دھی دے ڳل وچ ٻاہیں پا کے آہدی ہے، یتیماں آلی شکل کئیں بݨائی آئی؟ رو کے آہدی، اماں تیݙیاں منتاں نہ کراں، اڄ میں اللہ رہسݨ دا وطن ہووے ہا، اڄ میݙیاں پھپھیاں ہوون ہا، اڄ میݙی ݙاݙی ہووے ہا، اڄ میݙے چاچے ہوون ہا۔ اماں میݙے بابے نوں زہر مل ڳئی ہے، میݙے بابے دے جگر دے ٹکڑے کپی کپی کے ٻاہر پئے آندن۔ اماں میݙے بابے غریب دا ہے جو کوئی نہ۔ سیدزادہ آسماں ایویں آئی ہے جیویں جھک دے پاسے پاݨی آندے۔ جئیں لے آوے مسافر نوں 11ویں الٹی خون دی پئی آندی آئی۔ میں صدقے تھیواں، اکھیں بھائی جان بند ہن، مٹھی گھٹیاں ہوئیاں ہن، جناب آسماں پیراں آلے پاسوں ٻہہ ڳئے ہن۔ تلیاں چم کے آہدن، فاطمہ دا بابا اکھیں بھال، کنیز ملݨ آئی آئی۔ غریب آہدے، آسماں مینوں زہر مل ڳئی ہے، میݙی دھی ݙو دفعہ سݙݨ ڳئی ہے، توں آئی کیوں نہ ہے؟ ہکل مار کے آہدی ہے، سردار ناراض نہ تھی، اساں غریباں دی ٻہوں وݙی مجبوری بݨ ڳئی آوی ہے۔ غریب آہدے، میݙے توں وݙی مجبوری؟ رو کے آہدی، اوہ حاکم ہے، لیکن تئیں رنگے ݙاہ قاسم ہوون، مجبوری اڄاݨی وݙی ہے۔ غریب آہدے، ݙسیندی کیوں نہ؟ رو کے آہدی، ڄاݨدا ہوسیں ساݙا ستواں امام موسیٰ کاظم۔ آہدی ہے، تریجھا ݙینہہ اونوں زہر مل ڳئی ہے، اوندے زنجیر کائنی لہایا، قیدیاں والا کمبل کائنی لہایا، طوق کائنی لہایا۔ سیدزادہ مسافر نوں زہر دا درد بھل ڳیا ہے۔